سیل لڳ ڳئی، سیل لڳ ڳئی، 50 روپے سیل، 50 روپے سیل، 50 روپے سیل، 50 روپے سیل۔ برانڈ آ ڳیا بھئی، برانڈ آ ڳیا، برانڈ آ ڳیا۔ 50 روپے سیل، 50 روپے۔ استاد، اے تاں 300 والی جتی 5 روپے دی سیل لڳی پئی ہے۔ ہاں، دا 5 روپے دی سیل لڳی پئی ہے، برانڈ ہے، دکان تے 300 روپے دی ہے، میں 5 روپے دی لئی کھڑا۔ استاد، اساں ونڄوں نا جتی گھنݨ آ، ساکوں 300 کول گھٹ نہیں ݙیندے، توں 50 دی لئی پئی۔ پر نستور جنا، میں تاں گھن آندا ٻئے حساب نال، توں کیڑھے ویلے گھنݨ ویندی؟ اساں تے ویندوں اے دوپہریں کوں، شام کوں، مغرب کنوں پہلے یا سویرے سویرے۔ اچھا۔ جی ہاں۔ لیکن میں ویندا رات دا 12 بجے شٹل بند ہوندے، اتوں چھت توں ٹائلاں چا چا وچوں چا آندا میں۔ اے تاں میں سستی وچیندا کھڑا، 5 روپے سیل۔ یار استاد، ہک ڳالھ ہے۔ ہاں۔ مضبوط کائنی لڳدی پئی۔ کائنی؟ پرلا تے میرے کو اگر مضبوط ہے۔ کھڑو۔ ہݨ اے مضبوط؟ جی، اے مضبوط ہے، اے پیک کر ݙیو۔ ہاں، پیک ہے، پیک ہے، توں پیسے ݙے، شاباش۔ چاہی نہیں میں، شاپر پچھلے کن نے، شاباش۔